حراي بروفيسور عوض تملسنا لنا كنتي أقدمه زبالكوخا حجنا تكرر له أرست دما زين ميدياتات تمين ستريم ميديا يكون ولا سوشيال ميديا أبز قداي زي كله هو يدبل دلله أنت عينة تابركتو يتصاوت هالو يلقى خطأمن أنت كتصاوت قبونيرو أبركتو أنت كخونيرو ميدياتات معناته تمو كورونا كالوت هاجرات كم بعد رواندا أنا أبنة توسيدنا ناي ميديا زلوا تمو كرواب كم زي قتشة مجوار على تاويو حجي كل جزء كم أبنة أنت تتأسى إذا خير كم زيتات كلا علم كلمه نسخات عزب تخنتايو بروفيسور عوض أبزي صباح أمانيل يعني اللي أزي أقدر صحتوي بمجمريا أزي ورح مسكرمنا نزارب زلنا ورح مسكرمكا أب تاريخنا بفلاين ميديا نبوليتيكا وغوسكاس غسغاس ناي حبرتسب دا ناي هاجرنا حما تاريخ ونكون لا يزلوايا قد 22 عامت جي 15 زبهالو عبيتي ناي سوران ناي هاجرن مرحت زنبرو ناي بحكي ناي إرترا مرخب بوزحان وإندبندنت ميديا تسفاز زنبروم أزيوم بلحتي أزيوم لبامات ناشتو ጋዜጠኛታት ዝተኣሰሩላ ክሳብ ሕጂ እውን ድሃዮም ዘይተፈልጠላ ወርሕያ ድሮ 12 ዓመት ገይሮም ኣለዉ ሕጂ ተራ ናይ ሚድያ ኣብ ሓደ ሕብረተሰብ ክንዛረብ ከለና እዞም ኣብ 18 መስከረም 2001 ዝተኣስሩ ጋዜጠኛታት ካይዘከርና ንሓልፍ ግቡእ ኣይኮነን ምክንያቱ ሓላፍነታውነት ዝተመልኦ ኣሰራርሓ ነይርዎም ወላ ሞያዊ ድኽመታት ሞያዊ ጉድለታት እንተነበሮም ከም ተመክሮ እንዳሃብተመ ዝዓቢ ሞያ ስለ ዝኾነ ከም ዝኾነ ሞያ ሃገራውነት ነይርዎም ምርዳእ ናይ ሕብረተሰብን ናይ ሃገሮምን ሓልዮትን ረብሓ ህዝቦምን ኣብ ግምት ዘእትዉ ኣዝዮም በላሕቲ ጋዜጠኛታት እዮም ነይሮም ንሳቶም ድሕሪ ምስኣና كم وصيت نايتي تمكرو كوارارس زي مخالو زي معبلو أبدأ زركبو ميدياتات فحش إنجراح زعينتو مع بابلا معبلهم سلازي بحد فورميلا كنزارب لهم قربي خبدي تمين ستريم ميديا يكون ولا تي محبراو ميديا حدا كم أرستي أبقمت كنا توزل لنا جن ميديا أزيو حيالي كم سلزو خونيو كم رابعي كلسم ناي حدا هاجراوي سيستم زغصر مالت حقاقي فرادي فتصاما اكالات اللو مش بحالنا حدا منغستي وين حدا سرعت ميديا كم رابعي اكال زغصرلو مخنيات حيلي ناي ميديا ابقمت بمتاوي ميديا خمي جيرو حيال زخون كمي جيرو تسمعي زخون كمي جيرو تسألاواي زخون نزبل حتو سلازلع الانفستيجيت سلازقبر راح يكون يس نسي يزقبر ميديا تحتو قن نحد حبرتسبو مورال كامبس نكولا يزلو ميديا ناي مورال بسولا كنبلو بتقرنيا من البات ناي حد حبرتسب ناي سمين كهوب أملكاتيو هذا ميديا زخونة بوليتيكا خسجم يخلي ناتو قدايتي جازتني يكون تنا ميديا تكر كاب مسرتها وربحات كبرتات ناي حبرة سبن ربحات ناي هاجرنجن زوات ميديا درجة عيد بتخيز خو حجي أبدأ لزوات أنا كابزي صور يكون كابزي حلافنات يكون كابزي حيلزي نزع عين خورنا أبدأ زلنا ميديا زلهم ميدياتات مالته وكوادا تصور مليسو يخبد تسعر مليسو يحيل تمخسبون لعلب وشتا هاجر أزي زيادة زقمتاوي يخون أبدقه تحتوغن ميديا أبدقه زلهم تمين ستريم يخونو محبراوي ميديا زلو محبراوي حلافنت اللوم ربح هاجرن كبرتات ناي هزبن واحس تماغوتي ناي موخان تدرارب حلافنت أبزبانو مالو زحزن نجرجن
بخفيل نرأساتهم ጋዜጠኛታቱን ክፋል ናይቲ ንብርጌድና ሓመዱ ወሪድዎ ዘሎ ኣበራዕ ተሸከምቲ ስለ ዝኾኑ ንርእሳቶም ሞኦ ገዝኦም ገዲፎም ወለዶምን ኣሕዋቶምን ደቆምን ገዲፎም ሓፂሎም ዝጠፍኡ ክንደይ መግደራታት ኣብ መንገዲ ስደት ዝረኣዩ ኣብ መወዳእታ መዓልቦኦም በፂሖምን ክንደይ ሽግራት ዝሰግሩ ዘለዉ ናፍቆት ናይ ህዝቦም ናፍቆት ናይ ወለዶም ናፍቆት ናይ ዓዶም ዘለዎም እንኮላ እዮም ዞም ጋዜጠኛታት እዚኣቶም ስለዚ ናብ ምኹናን ናብ ምንፃግ ግድሚ ምኻድና ናብቲ መሰረት ሰብኣዊ ዝኾነ ነገራት ንርኣዮ ስለዚ እዚ ተርባፅ ዝፈጠሮ እቲ ብናኣሽቱ ናይ ብርጌድና ሓመዱ መንእስያት ንሪኦ ማለት እዩ ተርባፅ ዝፈጠሮ ክኸውን ይኽእል እቲ ኣብ ዓዲ ህፁፅ ለውጢ ክመፅእ ኣሎ ንመውት ኣለና ገና ከም ሕብረተሰብ ካይሞትና ከለና ነድሕን ግዜ ተወዲኡና ዝብል ዓይነት ተርባፅ ስለ ዘለዎም ክኸውን ይኽእል ምናልባት እውን ገሊኦም ከም መሻቐጢ ናይ ሚድያ ክጥቀምሉ እውን ይኽእሉ ይኾኑ እቲ ምክንያታት ብዙሕ ክኸውን ዝኽእል ማለት እየ ክፋል ናይዚ ዘይሃናፂ ኣገባባት ክኾኑ ርኢናዮም ገለ ኣብ ሜይንስትሪም ይኹን ኣብ ማሕበራዊ ሚድያ ዘለዎ እዚ ጌጋ እዩ ቀልጢፎም ክእረሙ ከዓ ይግባእ ምክንያቱ ቮይስ ኦፍ ሪዝን ክኸውን ክኽእል ኣለዎ ሚድያ ኣብ ስደት ክንከውን ከለና ከዓ እዚ ሓላፍነት ተደራራቢ ዝኸውን ምክንያቱ እቲ ስርዓት እንድያ ሰጉጉና ዘሎ እዚ ነገራት እዚ ካብቲ ስርዓት ክንፅበዮ ንኽእልን ኢና ብመሰረቱ እቲ ስርዓት እዩ ጠንቂ እዚ ሕማም እዚ ስለዚ ነቲ ስርዓት ዝትክእ ኣካል ናይ ሕብረተሰብ ተማጓቲ ናይ ስምዕታት ናይ ህዝቢ ዘርዊ ፅን ዝብል ድሌታት ናይ ህዝቢ ዘሰጉም ናይ ምዃን ሓላፍነት ኣበይ ይወድቕ ኣብቲ ኣለኹ ኣነ ንህዝበይ ክካተዓልዮ ዝብል ዘሎ ሰብ እዩ ዝወድቕ ኩሎም ዞም ጋዜጠኛታት ከዓ ከምኡ ዓይነት ሰባት እዮም ትኽፈሉ ዲኹም ኣይትኽፈሉን እንታይ እቶትኩም ዩቱብ ከምዚ የእትወልኩም እዚ ኩሉ ጓል መንገዲ እዩ ኣብቲ ሚድያ ዘእተዎም ኣነ ብዝፈልጦም ብውሕዱ ኣብ ትርፊ ግዜኦም ሙሉእ ግዜኦም ካልእ ነገር እንዳገበሩ ኣብ ትርፊ ግዜኦም ካብ ደቆምን ካብ በዓልቲ ቤቶምን ወይ ካብ በዓል ቤታን ግዜ ሰሪቆም ኮፍ ኢሎም ዝሓድሩ ኮፍ ኢልኩም ተሓድሩ ሰባት ኢኹም ንሳትኩም እዚ ከዓ ንሓሙሽተ ሳንቲም ናይ ዩቱብ ክትረክብ ኢልካ ትገብሮ ነገር ኣይኮነን ውሽጣዊ ናይ እምነት ናይ ሳክሪፋይስ ተበግሶ እንተዘይሃልዩ እዚ ተበግሶ እዚ ብምህላው እዚ ኮሚትመንት እዚ ብምህላው ግን ድርብ ሓላፍነት እዩ ዘሰክመካ ኩነታትና ሞራል ካምፐስ ናይ ሕብረተሰብ ናይ ምዃን እሞኻ ኣብ ስደት ሓላፍነት የሰክመካ ነዚ ሓላፍነት ዘንጊዖም ብዝተፈላለዩ ምክንያታት ኣብዚ ጎነፅ ዝፅንብሉ ዘሰጉሙ ዘለዉ ጋዜጠኛታት ኣሕዋትና ናሓትናን በዛ ኣጋጣሚ ካብዚ መንገዲ ክቁጠቡ ሕብረተሰብና ካብኦም ዝያዳ ትፅቢት እዩ ዘለዎ ካብዛ ኣብዛ መስመር እዚኣ ዝተፃወትዋ ተራ ከዓ ዝዓበየ ተራ ሃናፂ ተራ ከዓ ክፃወቱ ይኽእሉ እዮም መሪሕ ተራ ክፃወቱ ይኽእሉ እዮም ካብ ዝብል እምነት እየ እዚ መልእኽቲ ዘመሓላልፍ ዘለኹ ኦኬ ፅቡቅ መልእኽትኻ ከም ሬድዮ ረናሕና ተቐቢልና ኣለና ናትና ፖርሽን ወሲድና ኣለና ተስፋ ንገብር ከዓ ንመፃኢ ምናልባት ዘሎ ጉድለታት እንዳዓረና ናብቲ ቁኑዕ መንገዲ ክንሕዝ ሕራይ ፕሮፌሰር ዓወት ናብና መወዳእታ ገፅና ኢና ንኸይድ ዘለና ኣብዚ ናይ ብርጌድና ሓመዱ ምንቅስቃስ ሓደ ነገር ተራእዩ እስኻ ከም ልክዕ ከምዚ ናይ ማንቸስተር ኣርሰናል ዓይነት ማልያ ሒዝካ ዳርጋ ከይዱ ብፍላይ ኣብ ናይ እስራኤል ነበረ ዋላ ሜድያታት ክፅብፅባ ከለዋ ብሉ ኤንድ ሬድ እንዳበላ ይገልፅኦ ነይረን ባንዴራ ናይ ኤርትራ ተቐድም ብመለይ ትፍለጥ እታ ሰማያዊ ማለት እዩ ምዛ ሕጂ ዘላ ባንዴራ ናይ ሃገር ቁሩብ ንድሕረ ባይተአን መብርህ ክትበና እስኻ ከም ናይ ታሪክ ተመራማሪ መፅናዕቲ ዘካየድካ መጠን ንእሽተይ እዚ እዩ ትመሰረተን ክትብለና እሞ ምክንያቱ ንኣብነት ነዛ ናይ መለይ ብዙሕ ሰብ ናይ ኤንዞ ማቴዮን ዘያ ናይ ፌደሬሽን እያ ስጋብ ናይ ጀብሃ ኢሉ ዝነፅጋ ብዙሕ ሰብ እዩ ግን ኣብ ቃልሲ ናይ ኤርትራ ሓንቲ ኣብ ውሽጢ ናይ ነፍሲ ወከፍ ኤርትራዊ ሰሪፃ ዘቃለሰት ባንዴራ ከያ ህዝቢ ኤርትራ ቀደም
فدريشن ولا بقله أيزتيلا عنديو بانديرا يلو أي تقبل عنديو نسي قوادي نيرسكا بزي أخن جمر دحرة بايت أنت إذا بانديرا زيا صلوا إذا بانديرا زيا أب جزء فدريشن إيرترا مس إثيوبيا زي وصت زي صدقت بانديرا إيرتراوي تايكونتن كاب دقيقة متى أجل زبها لزتصوصواي ولا تديزاين ناتا حدا إيرتراوي أبو يديزاين جيروا ديزاين جيروا أبتو وانت زنبرة بايتو إيرترا أبتو ناي فدريشن قرص مالتي كا أصدقوا كم بانديرا ناي أوراجا إيرترا نستوعب الحججي ناي بفدريشن مس إثيوبيا استقرن ناي الأولوية إيرترا هنا ناي بفدريشن مس إثيوبيا استقرنت حنتي فدرالاويت أوراجا نا إثيوبيا تقبلوا بايتو سلازي لجيت مسيه بلان قبلتي كونتن ناتنا كونتن يو اني هيبونا زبحال ازي غوغو يو تاريخاو بايتاون يبل هذا ازي كم عبي نتبي كنا لليوم كالاي اتي ن إيرترا كاب غوبتا إثيوبيا مالت فدريشن فريسو سيستماتيكلي حدا بحدتي عندتات ناي فدريشن يفرس نيرو راح زي خنس بسستان كلتونون بمولو فدريشن فريسو إيرترا كم ترى أوراجانا إثيوبيا تغوبيتا أنصار زي غوبتا زتخايده حرنتاو قالسي كاب سوسان حدن أب ميدا إيرترا قالس زنبره نزا بانديرا زيا كم ناتو وسيدوا زي تقارلو حرنت ويجب التحرير زمرحو زنبره قالسي مالتي حساب 7 أبتحت زا بانديرا زيا كندي إيرترا وجبنا واغا كفيلو هيوتو قبيرو دميو أعصمت تسيرو تسويئيو نزا بانديرا قنا يكونن مسل حزبي إيرترا نتي حزب خا كم جزاوي كتبلو تخل بزا بانديرا زي أتوكيلو معناتو أبتو وانتي أب ميدا إيرترا قوبا بايتو كونسلتيشن دمس مها بوتين قال أي نبرا ناي قونت أو قالسي نيرو دماو قالسي نيرو سلازي تدرارابي لجيت مسي تدرارابي ميزان الله وزا بانديرا زي ولا حزباو حايلتات كاب تقارلو حرنت إيرترا مستفنجلون انتخونه كم فولي ملليو زانا حزباو قنبار بانديرا دا يقبل ويا معبل ويأدابت يكبر حزباو قنبار نزا سماويت بانديرا كمنا إيرترا بانديرا يتقبلوها سلازي إيرتراوي تقادالاي إيرتراوي سنكله إيرتراوي استسوئه أبتحتزن بانديراتات زياتنا أقاليلكا كم زيناتنا واغا خم زي بلن كرأيا قبو آيكونا إذو خوينو جن إيرترا لؤلاويت هاجر كوينا أبز سقومة اللو مدرخ حدش تريو تفتيرو إيرترا كم فدرالاويت أوراجانا إثيوبيا زي هونس كم بسلاسة عمد قالسي نايدكا حراوتيا لؤلاويت هاجر كوينا نمحبر سب عالم استتصنبرت بوليتيكاويت كوننت متن نبومول استمكرو أزن صبارق بانديرا كهلوا نبوري حاده كالاي كله أب مونغو أحوات زقات أمي قونت حماق تاريخ نقول نقديف كا أب مونغو تقارلو حرنت إيرتران هزباو قنبار زنبرا وقا حدد مالته مش أزومت حماق تاريخ نقول نقديف كا هزباو قنبار حرنت إيرترا مقصلتان مزازمين نايتي لجيتميت حرنتها وقالسنا هزب إيرترا اوكي سلازي كم حدا شفتا كم حدا فالول زخون اللجيت مسي زيبل زخون مسل تقبلنا زيبل غيرنا كريو قبول ايكون نصو غيو تحسب سلازي كم حدا قبول هاجراو حيلي دحرنا صنت إيرترا حزباو غنبار حرنت إيرترا زمرحو أسغاغاري حقاقا أكال نيو أب مجمرتاتات ناي 92 زقومه ازي 75 أبالاتو بحزباو غنبار استوكلو خوينم
زي حجتي أبتو بوليتيكا أتينا قبول أيكونن كنبل نخلينا legitimacy ناي سورا يكون legitimacy ناي تتجادل لاي أملك حتى أتوجن خون يبلون كنا قالسين كنا علامان ينير اوكي بزخانة تي بايتو تقوانتي تي 9 مجمرة 9 زقامة بايتو 75 بقابلات هزبوا جنبا 75 كأكاب أوراجاتات بمرجع زتوكلوا نيرو إذا أكل زي نزا لومي زلانا إرترا بانديرا تخاتي الله التسعان كلتن مالتي قدمي ريفرندم 9 اتي بايتو يو تأسمبلي يو 9 كلتن قوي منبر 9 دحر ريفرندم اوكي دحر ريفرندم هو ابريل دحر ريفرندم صباح ريفرندم ابو دبرات هاجرات 9 تبانديرا مستسقلت ديو زتيلا ويس قدم مسقالا اوكي قدم مسقالا تذكر انت خونكا موداتا ورح 4 ميازيا يو ريفرندم تخايدو قنبت كا وقعوا ناصنت تاوج اوكي ابز مونغو جيغادا يخلق عليهم ابز مونغو زنبر سوموناتيو ازي جيزاوي اسمبلي تزاتي لانزا بانديرا تخاتي علا اصدقوها حزب كن فلت نيرو دو بروفيسور عوض حزبي مالت نحزبس بزعبا تا بانديرا يزته خمزلو بميديا نايت منغستي اشعو زنبر مسغاغر منغستي ارترا يزته نيرو دو ናብ ህዝብስ ወሪዱ ዶ ጉዳይ ልክዕ ክንት ረፈረንደም ቀን ምግባርቱ ተዝክሮ ተኮይንካ ብሰማያውን ቀይሕን ይዝውከል ነይሩ ቀያሕ እንዳጓሓፍ ሰማያዊ ኻታ ሰማያዊ ባንዴራና ዓይነት ያ ነራ ዳሕር ኣብ ሓፃር ግዜ ዛ ትራንዚሽን መጽያ ትብላ ዘለኻ ተሓዳሽ ባንዴራ መጽያ ማለት እዩ ንህዝብ ወሪዱ ዶ ንህዝብ ናብ ህዝብስ ቀሪቡ ዶ ቁርብ ብዛዕባ ዛ ባንዴራ ዝምልከት أنا خساب زفلتو ناب حزبي أي قربن كم زين حزب خكاتعلو حزب خفلتو قالة تباهلو أي قربن أبي بينيرو تجزيون أنا خساب ذكره جيجا يخلق علي جن أب مجشة حاصل زلله ناب دحريت مليسة خجنات البزح حيك ألكن حتى حتى كانت مالي جن حدا قمت كنا توزل لنا أب حزب زوردن زي وردن قدياتون الله أب حزبي وريدو دو خنبل نكلنا انتهينا نبل زلنا اتي بايتو كم زي عينة وسانتات نخوصن legitimacy يبلون دينا نبل زلنا ويس حزبي خفلتا عدلاي ترخبن إنا نبل زلنا كنت قال لنا تي تنحاتو زلنا حتى ذا هذا حدا جزء يحتتي تباهيلو بوليتيكاو معبالي تباهيلو نحمرة هلاون نايلو لاوت هاجر أملكت حتى زوتو الأرساتوني لعلي بشم ناي محتاج مسألة لنا سلازي إذا برلمان زي بعدم يعملوا استجادلوا نسنتهم ذهبوا المسوات تقريبهم كان مسوات دحينهم زمسوا 75 أبالاتن بقطتها بدمس حزب استمرت 75 أبالاتن تقاطع علي أيكونون دو كم زع عينت ملو 100% زعقبوا كلنا يكون كن زبل زلوا تحطون legitimate أو legitimacy زلوا كلنا أيكونون دزي الفي حركتك أفلقتي ديكتاتورات كاي تلفه with a stroke of a pen بانديرا يكون قوامنا هاجراتهم يغيروا سلازي شفلق أنا يتسرعت نخنق قوامي الناسي تتقاومونا يكونوا تنقفتانا كينو كخدو زلو خيرين كل حدا جزي نعناو نعناوي ንምንታይ ዝሕቶም ጨልካ ፕሮፌሰር ዓወት ምናልባት ቆሪፀካ ቅሬታ ግን ኣብ ሓደ ቃልሲ መወከሊ ትደሊ ኢኻ ንኣብነት ናይ ሊብያ ክንወስድ ንኽእል ኢና ከም ዝበልካዮ ብሓንቲ ናይ ቢሮ ስትሮክ ባንዴራ ቀይሩ ነይሩ ማዕመር ቀዛፍን 4 ዓመት ኣክል ሒዝዋ ነይሩ ነታ ግሪን እቲ ኣፕራይዚንግ ዝተላዕለ ወይቲ ናይ መንእስያት መብዛሕትኦም እቶም ንዓቢ ኣብ ሊብያ ዘለዓሉ መንእስያት ኣብ ግዜ ማዕመር ቀዛፊ ተወሊዶም ዝዓበዩ እዮም ነታ ባንዴራት እያ ጥራይ ዝፈልጡ ዝነበሩ ሰባት እዮም እቲ ኣፕራይዚንግ ዝተላዕለ ግን ሒዞማ ዝወፁ ባንዴራ ግን ካልእ ነይራ ሕጂ እዚ ንኣብነት ዝብለካ ዘለኹ እቲ መንእሰይ ምናልባት ምስቲ ኣቐዲምካ ዘለዓልካዮ ጭቆና በዚሕዎ ምረት በዚሕዎ እታ ባንዴራስ ፅላል ክትኮነ እውን ኣይከኣለትን ክትውክለኒ ትኽእል እኒያ ካብ ዝብል መንፈስ እዚኣ ትሕሸኒ እዚኣ ተስፋ ነይርዋ ሓደ መዓልቲ ተስፋ ናፅነት ተስፋ ለውጢ ተስፋ ብዙሕ ነገር ተስፋ ዝነበራ ባንዴራ እዚኣ ትሕሸኒ በዚኣ እየ ዝውከል እንድሕር ኢሉ ምናልባት ኣብ ጥዑይ ኢንቫይሮንመንት ኣብ ኤርትራ ረፈረንደም ገይሩ ክመልሳ ይኽእል ዶ ህዝቢ ናብ ህዝቢ ተወሪዱ هو حجي
ኣመጻጸን ናይ ተን ክልተ ባንዴራታት እንዲና ንዛረብ ዘለና እዛ ሕጂ ዘላ ባንዴራ ናይ ኤርትራ ወግዓዊት ባንዴራ መለለይት ናይ ወግዓዊት ኤርትራ ዘላ ባንዴራ እዚዩ ኣመጻጽኣ ንኽብል ኢለ ሌጂቲሜት እታ ኣውሊዕ ወይ መለይ ሌጂቲሜት እያ ኣብ ጽላላ ከዓ ከቢድ ዋጋ ከፊሉ ኤርትራዊ ስለዚ ከነቋሸሻ ከነቃልላ ኣይግባኣናን እዩ ናትና ውርሻ ከምኡ እውን እዛ ድሕሪ ናጽነት ዝመፀት ባንዴራ ናይቲ ዝተኸፈለ ከቢድ ዋጋ ተንጸባረቕ ተባሂላ ኤርትራዊ ድምፂ ዩናኒመስሊ ዳርጋ ዘድመፀላ እዩ ኣብ ውክልና ድሕሪኡ 30 ዓመት ሓሊፉ ኣሎ 30 ዓመት ናይ ጭፍላቓ 30 ዓመት ናይ ጓሂ ክንደይ ዓመታት ናይ ኩናት እዚ ኩሉ ክንዛረበሉ ፀናሕና ኣሎ ኣብ ኤርትራ ሰላምን ግዝኣተ ሕግን ተደማፅነት ናይ ህዝብን እንተሰፊኑ ቅዋም ሪቪዝት ክግበር ይከኣል ወይ ሓድሽ ክፀሓፍ ይከኣል ባንዴራ መምሕዳራት ብዙሕ ነገራት ብሕጋውን ዴሞክራሲያውን መንገዲ ዘይዕረ ዘይእረም ኣይኮነን ግን እንታይና ንደሊ ዘለና እዛ ባንዴራ እዚኣ የስ ዋጋ ከፊልና ኣላ ኢና ዝኣውሊዕ ኣብ ትሕቲ ጽላላ ዋጋ ከፊልና ኢና መበቆላ ግን ንሕና ከም ልኡላዊት ሃገርን ከለና ዘይኮነስ ኣብ ፌደሬሽን ከም ኣውራጃ ከለና ዝነበረት ባንዴራና እያ ንሳቱ ውክለና ዲና ንብል ዘለና ንሳኸ እቲ ፖለቲካዊ ሲግኒፊካንስ ናታ ክንርድኦ ዘለና ኣውራጃ ኢና ነርና ኣብቲ እዋን እቲ ኣብ ትሕቲ ኣምበራጦራዊት ኢትዮጵያ ተቆሪና ዝነበርና ብዘይ ድምፅና ብዘይ ድሌትና ብኣስገዳድ ተጓዕፂትና ኣብ ትሕቲ ኣምበራጦራዊ ስርዓት ናይ ሃይለ ስላሴ ዝተቆረናላ እዋን እያ ነይራ እታ ባንዴራ እቲኣ ትውክለና ድያ እዚ እውን ነብሱ ዝኸኣለ ካልእ ሕቶ እዩ ዘልዕል ንሕና ብደገ ዘለና ክንደይ ንኸውን 1-2 ሚልዮን ንኸውን ምናልባት ድሓን ኣዕቢና ንርኣዮ 2 ሚልዮን ንኸውን ኩላትና ንሰማማዕ ዲና ኣውሊዓ ባንዴራና ኢልና ንሰማማዕ ዲና ኣብዛ እዋን እዚኣ ማለት እያ እዚ ነብሱ ዝኸኣለ ሓደ ርእስቲ እዩ እቲ ውሽጢ ኤርትራ ዘሎ ህዝቢ ኸ ኣብ ጽላል እዛ ሕጂ ዘላ ባንዴራ ካብ ሓዲምና ንሕና ካብ ኤርትራ ምሽ ወፂና መሪሩና ምኽኣል ሲኢና ምስትንፋስ ምንባር ሲኢና ወፂና ንሕና እቲ ንዓና ዝገጠመና ብድሆታት ክሳብ ሎሚ ዝገጥም ዘሎ ብምርጩ ክወፅእ ዘይደለየ ኣሕዋትና ናሓትናን ኣለዉ ገና ንሳቶም ከይስምዑ ኣለዉ ድዮም እንታይ ምርጮም እዛ ዓይነት ባንዴራ ትውክሎ ንዛ ሕጂ ዘላ ባንዴራና ኢሎም ዋጋ ዝኸፍሉ ዝተሰውኡ ኣሕዋትና ናሓትን ኣለውና وحج تاي أبزي ناي بانديرا على هجرات كذكر ثاني حسي كاب بانديرا حليفان ونسمن زغيراون على أنا أبنت كم بعد زيمبابوي تحرناس النتا كاب روديسيا ناب زيمبابوي غيراته التي مغنياته حدا ملكتنا حد جمجزاتيو إلى سلازة حسبت سما إيرترا من البات ولا تسمك حد جمجزات تخونت اليان زهابا سم تخونت سم عقيباته مس فدريشن زي مسألة بانديرا كتحزايد ليتن بزح نجار كل على خيليو تمسرت أو نجار سيكونن ኣብ ኤርትራ ለውጥ ተመጽዩ ተዛዕበ መጀመርያት ሰብ ይሃሉ ተሃገር ተሃሉ ላዕላውነት ይሃሉ ሓደ ጥዑይ ዘሰርሕ መንግስቲ ይሃሉሞ ረፈረንደም ጌርካ ወይ ህዝብ ዛት ይኻ ዘይቀረሉ መንገዲ የለን ኣይኮነን ዶ ባንዴራ ሃገራት ስማት ውን ይቕየሩ ይሓቅኻ ኣለኻ ፕሮፌሰር ዓወት ኣነ ብዛዕባ እዚ ጉዳይ እዚ ዘለዓልኩ ኣርስታት ወዲ ኣለኹ ምናልባት እስኻ ዘይለዓልናዮ እዚ ፖይንት ዘሎ እንተኢልካ መዛዘሚ መድረክ ክበካ ፕሮፌሰር ዓወት እንደገና ኣማኑኤል ዝሃብካና ዕድል ዝገበርካለይ ዕድመ ብጣዕሚ የመስግን ከምኡውን ረናን ብፆትካን ይቐኒየለይ ኣብ መወዳእታ ክብሎ ዝደሊ ንሕና ከም ሓደ ፖለቲካዊ ሕብረተሰብ ከም ሓደ ህዝቢ ብኣዝዩ በዳሂ መድረክ ንሓልፍ ኣለና እቲ በዳሂ መድረኹ ከከም ውልቀ ሰብ ንናይ ገዛ ርእስና ተመክሮታት ኣለና ከም ስድራ ቤታትን ከም ማሕበረሰባትን ከዓ ንሪኦ ኣለና ብኢህን ሚህን ክንሰግሮ እንተዘይክኢልና ንሕና ካብ ዓድና ዝፈጠሮ ራሕቂ ፃቕጢ ፈጢሩልና ኣሎ ብተዛማዲ ከዓ ቁርብ ብልጫታት ሂቡና ኣሎ ንዚ ፃቕጢ ተፃዊርና ንዚ ብልጫታት ተጠቒምና ብኢህን ሚህን ኣብ ሓደ መዓልቦ ክንበፅሕ ዝያዳ ተፅቢትን ዝያዳ ተስፋታትን ዝያዳ ተኽእሎታትን ኣለና ስለዚ ኣብ ሓድሕድ ምቅታል ኣብ ሓድሕድ ምፍጋእ ካብኡ ካብ ክንቁጠብ እንታይ ፖለቲካ የሰጉም ኣሎ ብዘይገድስ እቲ እናሃርሞ ዘለና ወይ እቲ ዝህረም ዘሎ
ኤርትራዊ ሓውና ወይ ሓፍትና ምዃኑ ኣብ ግምት ነእቱ ካብ ዝፈላለየና ዝጠምረና ከም ዝበዝሕ ክንርዳእ ክንክእል ኣለና ካብቲ ናይ ሕጂ ዘሎ ስምዒታትና ብዝተኻእለ መጠን ክንወፅእ ንፈትህ እዚ ሕጂ ነቲ ተቃዋማይን ነቲ ደጋፋይ ናይቲ ስርዓት እዩ ዝብል ዘለኹ እቲ ስርዓት ናይ ኩላትና ጨፍላቕ እዩ ናይ ደገፍቱን ናይ ተቃወምቱን ጨፍላቕ እዩ ስርዓት እዚ ክነለልዮ ኣለና ሕጂ ድንጋፀ ይኹን ምድንጋር የብለይን ብዛዕባ እቲ ስርዓት እቲ ሕቶ ግን ብሽም ተቃወሞ ናይቲ ስርዓት ዝህረም ዘሎ ከማና ስደተኛ ኤርትራዊ ወይ ኤርትራዊት ምዃኖም ኣይንዘንጋዕ ካልእ ናይ ሊብያ ምፂኻ እዛ ናይ መወዳእታ ዘረባ ክዕፅለልካ ናይ ሊብያ ምፂኻ እዚ ህዝባዊ ናዕቢ እዚ ህዝባዊ ሰውራ ንሙዓመር ቀዛፊ ዝዓለወ ህዝባዊ ሰውራ ኣርሙኡ እንታይ መሪፁ እንተይልካ ናይ ንጉሳዊ ስርዓት ኣርማ እዩ መሪፁ ንሊብያ ኣብ ድኽነት ኣብ ሕሱም ድኽነት ሒዙ ዝነበረ ድሑር ንጉሳዊ ስርዓት ከማ ዝነበረ ኣርማ ወይ ባንዴራ እዩ ተጠቒሙ ስለዚ ናይ ግዜ ፌደሬሽን ባንዴራ ናይ ድሕረትያ ናይ ገላ ይኮንኩን ዝብል ዘለኹ ወይ ክቡር ኤርትራዊ ዋጋ ኣይተኸፈላና ይኮንኩን ዝብል ዘለኹ ግን ንፅባሕ ክንስጉም ከለና ናይ ፅባሕ መፃኢና ዘንፀባርቕ ኣርማ እውን ክንደሊ ፅቡቅ እዩ ብኖስታልጅያ ብናፍቆት ናይቲ ዘይነበረ ትማሊ ንፅባሕ ውሕስ ክንገብራ ይንኽእልን ኢና ስለዚ እንታይ ንደሊ ኣለና ብኸመይ ንደልዮ ኣለና እንታይ ከነጠመቆ ኣለና እንታይ ንብሎ ኣለና ከነስተውዕል ኣገዳሲ ኮይኑ ይስማዓኒ يغني بروفيسور عوت تولده باسم تختاتلتي ريرنا زي مسجنك قريتا أبزمت بالسفحة لتاريخ إيرترا دهسس قدات تمارسنا إنمين كنبال تسفى قبر دقيمة باسم سماعتي ريرنا مسجنك يغني اللي عوت يغني لي مانيل